السلام علیکم۔ نوں واجہ علی جمعہ زامرانی بیرائیں منزل دادین کسہ وانیں۔ دادین کسہ تنید بنت کہ سبزل ءِ آروس ءِ سجہیں سامانی چہ مکرانی زرت یا آورت و ماہل سجہیں میتگ ءِ جنینانی ہشر کرت و نپاد و پشانگ و سرجاہ اش دوتک انت و تیرماہ ہلاس بوت۔ اے دگہ ماہ ءِ 14 ءَ سبزل اش آروس کرت۔ اے دگہ ماہ ءِ 14 ءَ سبزل اش آروس کرت و لوگ ءَ گوازینت و بانور ءِ کش ءَ نندارینت۔ سرگواپ ءَ بانور و سالونک ءِ سر ڈیک دات انت و گدام ءِ تہا جنین و کسانیں چک بانور و سالونک ءَ چارگ ءَ ات انت۔ سالونک ءِ چہ ہجالتی ءَ سر جال ات و بانور ءِ چم مچ ات انت۔ سرگواپ ءَ دیست کہ سالونک ہجالت انت۔ سرگواپ کسانیں چک و جنین ءَ چہ گدام ءَ در کت انت و سالونک و بانور ءِ واستا شامی آورت۔ شامی آورت، دیم ءَ ایر کرت انت۔ وت چہ گدام ءَ در آتک۔ ورگ ءَ دیم ءَ ایر ات انت و گوشتانی بو پیداگ ات و بانور و سالونک دوئیں ایوک ات انت۔ بلے چہ سالونک ءِ نیمگ ءَ ہچ برمشے و توارے پیداگ نہ ات۔ بانور ءِ چم بند ات انت و سالونک ہما جاہ سرگواپ نندارینتگ و ہما جاہ چو بوت ءِ پیما نشتگ ات و چہ شہرتی و چہ ہجالتی و ہچ ساہ و نپسی نہ کشت۔ چہ سرگواپ ءِ درآیگ ءَ گنتر پکرمند بوت۔ سرگواپ کہ در آت، گنتر پکرمند بوت کہ نوں چون بکناں۔ سالونک گوں پترگ ءِ وہد ءَ کمرزانی بستگ ات۔ گوں پترگ ءِ وہد ءَ کمرزانی بستگ ات و ہما وڑا نشتگ ات۔ بانور ءَ چہ نندگ ءَ دم برتگ ات و سالونک بے موچ ات۔ بلے بانور اش پیسرا سہی کرتگ ات کہ تئی وزدار سکیں لجو و شہرتو و کمگپے۔ بانور ءَ وتی چم پچ کت انت و سبزل ءِ نیمگ ءَ چارگ ءَ لگت۔ بانور ءَ دیست کہ سبزل ءِ سر جہلاد انت و کمرزانی بستگ و نشتگ و ایدے سرا چہ ایدی کتگ و چراگ ءِ ٹیل ہم کم بوتگ انت و آس ءِ روشنائی ءِ برانز کم بوان ات۔ شمشک ءَ ہپت روچ ات کہ جل ءَ بوتگ ات۔ شمشک ءَ ہپت روچ ات کہ جل ءَ بوتگ ات و چہ بازیں نندگاں شزار ات و سک شدیک ات۔ شمشک پاد آتک و چراگ ءِ وٹی برز کرت و پدا آتک و سالونک ءِ کش ءَ نشت۔ کش ءَ نشت و چہ سالونکی جستی کت کہ تئی نام کئے انت؟ سالونک پہ ہجالتی ءَ پسو دات، سبزل جان انت۔ چیا کہ درستیں مردماں آئرا سبزل جان توار کرتگ انت۔ مات و پت ءَ پہ دوستی ءَ سبزل جان توار کتگ۔ اد ہم سالونک ءَ ہما پسو ءَ دات کہ منی نام سبزل جان انت۔ بانور ءَ پد ءَ جست کرت کہ منی نام کئے انت؟ سبزل حیران بوت کہ اے سہرپشکیں جنین ءِ نام کئے انت؟ پسوئی دات کہ نزاناں۔ بانور کندگ ءَ لگت کہ منی نام تو نزانئے؟ سبزل ءَ پسو دات کہ اناں من تئی نام نہ زاناں۔ سبزل ءَ پسو دات، اناں من تئی نام نہ زاناں۔ بانور کمے حیران ہبکہ بوت کہ اے چونیں مردے کہ منی سرش داتگ ءُ منی نام نہ زانت۔ بلے پدا دلی وش بوت کہ اے منی جان ءِ گندل ءُ دست ءِ مندریک ءَ، اے منی جان ءِ گندل ءُ دست ءِ مندریک انت۔ ہر وڑ ءَ من بلوٹاں کاری بنداں۔ شمشک سکیں زانتکار ءُ بودناکیں جنین آدمی ات۔ بزاں شمشک ہمے بانور ءِ نام انت۔ شمشک سکیں زانتکار ءُ بودناکیں جنین آدمی ات۔ سبزل سادہ ءُ بے ہبریں مردمے ات۔ مات ءُ پت ءَ ہچ پہ کار ءَ دل نہ بوتگ ات کہ یکیں مردیں چک ات۔ برے برے پت ءَ چہ پسانی واڑ کنگ ءَ توار کرتگ ات، بلے دگہ ہچ کاری نہ بستگ ات۔ بلے دگہ ہچ کارش نہ بستگ ات۔ مدام مات ءُ گوہارانی ہمراہ بوتگ ات۔ چہ مات ءُ گوہارانی ابید دگرے گوں گپ جنگ ءَ لج بوتگ ات۔ اگہ کسے ءَ جست کرتگ ات، گڑا ہما گپ ءِ پسو پہ ہجالتی داتگ ات۔ شمشک ءَ پدا سبزل جست کت کہ دیوان ءَ تئی پت ءُ مات منی برات ءِ نیکمردی ملا آورتگ۔ تئی پت ءُ مات منی برات ءِ نیکمردیں ملا اش آورتگ۔ سبزل ءَ پسو دات، ہاں، ملا میران بوتگ۔ شمشک ءَ گوشت، ملا میران ءَ منی نکاح گوں تو کرتگ۔ ملا میران ءَ منی نام گپتگ ءُ پدا تری گوشتگ، سبزل ترا شمشک قبول انت؟ گڑا تو ملا ءَ چہ پسو داتگ؟ سبزل ہچست ءَ پسو دات کہ ملا ءَ سے رند ءَ منا گوشتگ، ترا پہ وتی لوگ بانکی شمشک منظور انت؟ من سے رند ءَ ملا ءَ پسو داتگ کہ منا شمشک پہ لوگ بانکی قبول انت۔ بانور ءَ جست کہ ملا کئی نام گپتگ کہ ترا پہ لوگ بانکی قبول انت؟ سبزل ءَ پسو دات کہ شمشکی نامی گپتگ ءُ من گوشتگ کہ شمشک من پہ لوگ بانکی قبول انت۔ بانور پدا کندگے جت ءُ سبزل ءِ نیمگ ءَ چارگ ءَ لگت ءُ کہ سبزل سر جہلاد ات، چہ بانوری جست ءَ پریشان پریشان ات۔ بانور ءَ گوشت، گڑا شمشک مناں، شمشک من آں، گڑا شمشک من آں ءُ منی نام شمشک انت۔ من تئی لوگ بانک آں۔ سبزل ءِ دل کمے ڈڈتر بوت، بلے دگہ ہچ گپے نہ کت۔ بانور پاد آتک ءُ دستشودی آورت ءُ سالونک ءِ دستی ششت انت ءُ گوشت ءُ نان برنج آورت ءُ سالونک ءِ دیم ءَ ایر کرت انت ءُ وت سالونک ءِ دیم ءَ نشت ءُ سبزل ءَ گوشت کہ بیا نان، سبزلی گوشت کہ بیا نان وریں۔ سبزلی گوشت بیا نان وریں۔ دوئیناں نان وارت ءُ سالونک ءِ سر واب گپتگ ات۔ شمشک ءَ جست کت، ترا واب گپتگ؟ سالونک ءَ پسو دات، ہو، من واب گپتگ، بلے منی وابجاہ کجا انت؟ بانور پسو دات، اے سوریں بشانگ ءِ تہا منی ءُ تئی وابجاہ انت۔ انشپی من ءُ تو ادا ہور وپسیں۔ سالونک ءَ سٹے کت ءُ بلے ہچ پسوئی نہ دات۔ بانور پاد آتک، چراگ ءِ وٹ ءَ جہل کنان بلے چراگ ءِ ٹیل ہلتگ ات انت۔ چراگ ءِ ٹیل ہلتگ ات انت ءُ وت ءَ وت مپت۔ بانور ءَ سالونک چو کسانیں تبل ءَ دستی گپت ءُ سوریں بشانگ ءَ پترت انت۔ سہب ماہلہ سرگواپ آتک ءُ شمشک ءُ سبزل چہ واب ءَ پاد کت ءُ ارزبندی دات انت ءُ سہب ءَ کش ءُ کر ءِ میتگانی مردم درست پہ مبارکی آت انت۔ کش ءُ کر ءِ میتگانی مردماں درست پہ مبارکی اتک انت۔ شش روچ رند ءَ دودا ماہل ءَ چک ءُ نشار زرت ءُ وتی میتگ ءَ آتک انت۔ دودا ءُ ماہل ءَ چک ءُ نشار زرت ءُ وتی میتگ ءَ آتک انت۔ ادا لوگ ہمے یکیں گدام ات کہ ماہل ءَ بانڈم توک ءَ ایر کرتگ ات۔ ماہل ءَ بانڈم توک ءَ ایر کرتگ ات۔ گدام ءَ اے سر ءُ آ سر کرتگ ات ءُ کہ یک سرے وت ءُ دودا نشتگ ات انت، اے دگہ سر پہ سبزل ءُ شمشک ءَ گیشینتگ ات انت۔ اے دگہ سرش پہ سبزل ءُ شمشکش گیشینتگ ات۔ گدام ءِ تہا نیم ات۔ تولان ءِ بن ءَ سبزل ءُ شمشک وپتگ ات انت۔ اگاں شپ ءَ دودا ءُ ماہل ءَ گپے بکرتیں، شمشک ءُ سبزلش کرت۔ اگاں سبزل ءُ شمشک ءَ گپے بکتیں، گپے بجتیں، گڑا ماہل ءُ دودا اش کتگ ات انت۔ سے چار روچ رند شمشک ءِ ترو ءَ جست کرت، اے سال ءَ شما پسانی مود چتگ انت؟ کجا انت؟ اے موداں کجا انت؟ ترو ءَ پسو دات کہ تئی ناکو ءَ شہر ءِ سرا کڈ ءَ برتگ ءُ ایر کرتگ انت۔ شمشک ءَ گوں ترو ءَ گوشت، باند من سبزل ءَ راہ دیاں کہ اے پسانی مودان کاریت۔ من وتی واستہ گدامے نوکیں ہڈ کناں۔ ترو چہ اے گپ ءِ اشکنگ ءَ باز وش بوت۔ پسوی دات کہ منی دل ءِ ارادہ بوتگ کہ سبزل جانی واستہ گدامے گوپان ءُ ہڈ کناں، بلے ایوک بوتگاں۔ اے دگہ دست گٹیاں وار نہ داتگ منا۔ وار نہ بوتگ کہ شمی گدام ءَ پیسر تیار بکناں۔ سہب ماہلہ شمشک ءَ سبزل ءَ گوشت کہ ہرانی کچوان ءَ بزور ءُ چہ ہاکوٹ ءَ پسی پیدوماں کچوان پر کن۔ چہ ہاکوٹ ءَ پسی پدوماں کچوان پر کن۔ سبز آباد شہر ءَ برو، ڈگار ءِ کنداراں کن۔ ڈگار ءِ کنداراں کن، پدا پسانی مودان ءَ چہ کڈک ءَ در کن۔ چہ کڈک ءَ در کن ءُ اے ہرانش بلڈ ءُ بیار۔ دودا سہب ماہلہ پہ آپ ءِ مینگ شتگ ات ءُ سہب ماہلہ سبزل ءَ ہرانی کچو چہ ہاکوٹ ءَ ہاک پر کت انت ءُ شمشک ءَ سبزل ءَ کمک کرت، ہرش لڈت انت۔ سبزل ءَ ہر ءَ زرت ءُ رہادگ گپت۔ بیگاہ ءِ عصر ءِ وہد ءَ سبزل ءَ پسانی مود آورت انت۔ اے دگہ روچ شمشک ءَ جلکے زرت ءُ مودانی ریسگ ءَ لگت۔ جلکے زرت ءُ مودانی ریسگ ءَ لگت۔ چار ءُ پنچ روچ رند درست میتگ ءِ جنیناں ہشر کرت انت ءُ مودش برست انت ءُ شمشک ءِ گدامے گوپگ ءَ لگت انت۔ سہب ءَ وت ءَ وت گوپت ءُ بیگاہ، سہب ءَ وتی گوں پت و بیگاہ سبزل ءِ مات ءَ ماہل ءَ کمک دات۔ ماہ ءِ تہا شمشک ءَ وتی گدان تیار کرت۔ کش ءِ چوڑیک و سرکش و چیرکش ماہل ءَ پیسرا گوپتگ و تیار کتگ۔ چونکہ بو؟ ہاں۔ کش ءِ چوڑیک و سرکش و چیرکش ءِ ماہل ءَ، نہ، چیرکش ءِ ماہل ءَ پیسر ءَ گوپتگ و تیار کتگ۔ ماہل ءَ پیسر ءَ گوپتگ و تیار کرتگ ات۔ بس چیرگیج کم ات۔ شمشک ءَ شپ ءَ سبزل گوشت کہ باندا سہبی ماہل ءَ ہران ءَ زور ءَ ایشان ءَ دیم ءَ تولگ ءِ کوردپ ءَ دازانی ششبند ءَ پیش بر، بیگاہ ءَ پد بیا۔ ایشان ءَ دیم ءَ تولگ ءِ کوردپ ءَ دازانی ششبند پیش بر و بیگاہ پد بیا۔ منتوارم واجہ عبدالغفور دیواری خاص کون ملنگ تا ہم دیم ونتا، انشاءاللہ باقی ماندگی باندا توانیں۔ منتوارم باز واجہ شمئی۔